مرچی شرمش نئے کہ ہمے مخلوقات مولانا ہدایت الرحمان یا واجہ حسین واڈیلہ کہ حتی نشتگاں ریئل عوامی قومی جدوجہد ءِ رنگ و دروشم ءِ وڑا مرچی موجود انت۔ شرم آیگ لوٹی۔ تو اگاں مرچی اتکت نشت نہ کنے، کم از کم مرچی اے گپ ءَ تو مکن کہ واجہ ہدایت الرحمان پلانی مردم، پلانی، منی واجہ پلانی مردم تو ئے۔ تو روچ رحمانی گندگ بوتگے، تو بلوچ قوم ءِ قاتل ئے، تو بلوچ قوم ءِ ہر ہما تباہی و بربادی ءِ واضح نشان ئے۔ مرچی اگاں بلوچ قوم بے بس ایں، تو ہمے بلوچ قوم ءِ بزگی و لاچاری ءِ سرا کمائینتگ۔ مرچی تو بمب و ٹوپ گون ئے، بلے ترا عوام گون نے، ترا بلوچ گون نے، تو وتی وڑا تنہا و تنہا ئے، او یتیم و چورا ئے۔ واجہ ہدایت الرحمان گزارشات کناں کہ مروچی ہمے واجہ چون کتا درستیں مردمے یلہ دیگا، گوں وتی چک و چوریاں قرآن شریف برتگا کہ واجہ ہدائے دوستیا مئے پردگا بکنے، مارا یلہ مدیے۔ اشانی حال اش انت۔ وتی جماعت ءِ خاص ناسیں مردم، اے نہ جماعت ءَ نہ قومی سوچ ادا وابستہ ئے۔ قومی سوچ حق دو تحریک ءَ گون ئے، قوم وابستہ ئے حق دو تحریک ءَ ئے۔ حق دو تحریک صرف گوادر ءَ نہ، حق دو تحریک بلوچستان سطح مرچی پیلتگ۔ مرچی واجہ ہدایت الرحمان قومی عظیم لیڈر ہچ بر مسلح نہ بنت، آ کہ قوم ءِ خدمت ءَ کناں، آ تنے تنا پاد شپاد گرداں۔ مئے قوم ءِ، بلوچ قوم ءِ لیڈر ہدایت الرحمان حسین واڈیلا مرچی ہچ خوف نے، تنے تنا گرداں، پرپٹی ءِ سرا گرداں۔ منی واجہ ترا ہمت است، تو قوم ءِ عظیم لیڈر ترا سمجھے، تو برے بگر توپکا بازارا بگر۔ ترا لوگا چہ وتی جنینا ترسی۔ بدبخت۔ تو سیاست کنے بلوچ قوم ءِ وابستہ بلوچ ئے تو۔ افسوس بی مرچی بلوچ قوم ءَ را، او پدا نندے کائے بلوچ قوم ءِ سرا تو شاعری کنے۔ گزارشات اش کہ بلوچ قوم ءَ را ہدا بچارت۔ واجہ ہدایت الرحمان کہ آ حسین واڈیلا آہاں زندگی ءَ وتی سیاسی دورا کسی گوما نہ اختلافات کتا، نہ بہت ہمی سیاست کسی گوما بستگے، آ کار شما بوتگا۔ مرچی شما ذکر دا چیا بی اسٹیج سرا کہ ہمے مخلوقات بلوچ ءِ لیڈر انت، بلوچ ءِ حقیقی رہبر انت، بلوچ ءِ مسیحا انت۔ تو نندے مرچی ہمے مردمانی بابت ءَ گپ جنے، منی واجہ ترا کس نہ بخشائی۔ مرچی ترا ما اسٹیج ءِ سرا ملامت کنگا ایں۔ خدا را بسمجھ، ترا ہمے مردماں حق دو تحریک ءِ لیڈر و رہنما شریں موقع ءَ داتگ کہ اے دگہ مردم وجہ 24 گھنٹہ ادا وتی وقف کتگ، تو 4 گھنٹہ بیا بدے وجہ۔ واجہ ہدایت الرحمان بے ادبی، ما موسے 1 گھنٹہ انگا یلہ بدے۔ اے بے مرادا تو واجہ 5 منٹ بلوٹے نیا۔ اے دزاں، دز چتو کہ گوں ہما مردم ءِ مخلوقات ءِ مال و حقوق ءِ جتا آئی بچا گوں لیزمیں چما چتو کہ نندی۔ اے بوت کت کاں ناممکن ہے۔ گزارشات اش کہ سیاسی حوالہ بلوچ قوم ءَ را سمجھگی انت کہ مارا مزید وترا تباہ و برباد نہ کنگی انت۔ مرچی مئے ذرائع معاش کجا برتائی واجہ؟ ہمے واجہانی دو نمبر ءِ ہنر و ہیلہ مئے شمئے ذرائع روزگار کہ وابستہ بارڈر بوتا۔ مرچی حق دو تحریک ءِ وجہ چہ تئی ہمے بارڈر کمکے اگہ فنکشنل ہے، پورا ہے وڑا نہ ہے، تو پدا کائے ہمشی سرا نندے سیاست کنے، ترا صد لعنت ہے۔ تو مرچی بے مراد، تو ادا اقتدار ءَ بوتگے، تئی زکی اسٹیٹمنٹ ترا لج کنگ لوٹی۔ منی خیال ءَ تئی یاداشت ستا۔ زیکیں وتی اسٹیٹمنٹ کہ ایرانی 1 لیٹر وجہ ملک تہا نہ قانونی جرم انت۔ مرچی تو اے گپ پرچا جنا کہ وجہ حق دو تحریک چیزیں واسطہ وجہ مشکلات پیدا کنگا ہے۔ سنگت، اے درستیں مشکلات تو پیدا کتگا، تو پیدا کنگ لوٹے، بلے منی واجہ ہوش و بود نی تو چٹتگے، بہتر ہمیش کہ بسمجھ۔ حق دو تحریک ءِ دوست و سنگت و کارکن و لیڈرانی دل مزن ایں۔ شمارا جاگہ ہستے پنڈالا، ہوش کنے، بیائے بنندے۔ شما 40 سال لیڈریا بلوچ قوم ءَ را پاگے نہ دات، بلوچ قوم آباد نہ کو، بلوچ قوم تباہی و بربادی ءَ شما برتو سر کت۔ مرچی تئی نیمگا پدا بھی بارہ سنگتی چیزا گوشگا کہ ترا گنجائش است، تو کائے سیاست کنے۔ عجیبیں سیاست قوم پرستی، من نزاناں شو قوم پرستی چی ءَ را سمجھے؟ قوم پرستی کنبہ پرستی مثالا۔ واجہ ہدایت الرحمن 2.5 سالہ ٹائم پیریڈا قوم پرستی، کنبہ پرستی چہ انگا دیمترا اتکا، کزن پرستی و ناکجات پرستی کیچے توکا گندگ بوتا۔ مرچی اگہ اے ہبراں سنگت دروگ گواہ ہیں، اے عوام درو شاہد ہیں۔ اگر ما دروگ ببندے، بزاں ما گوں شما منافقت کنگا ہے۔ نہ ما مولانا ہدایت الرحمن حسین واڈیلہ ءِ قیادت ءَ منافقت کنے، نہ کہ اے مردماں منافقانہ سوچ کتگ اور نہ کہ دار پہ بلوچ چاگرد ءَ منافقانہ سوچ یک پلینڈے سازگاں شمئے ڈولا۔ گزارش ات اش کہ مئے لیڈر، مئے محترم نشتگاں، اصل تقریر و ہمانی ہیں۔ چونکہ مئے دل مارا نہ مرینی، مارا مرچی واجہ ہدایت الرحمن، ما کجا تقریری واجہ؟ مارا ہمے جبر و زیادتی ءَ مجبور کتگ کہ ادا اسٹیج ءَ کائے واجہ تقریر کنے۔ تقریر واجہ ہدایت الرحمن شمئے گند، ما شمئے پشتا مرچی علی الاعلان اے چیزا کنے۔ واجہ ہدایت الرحمن تو بگوش آسا دور کما دور کنے ترا۔ بلے سچے، بلے مئے چک چورا با، بلے مئے میتگ آوار جنگ بند۔ بلے ما واجہ ہدایت الرحمن شمئے حوصلہ مئے ہر ہما آخری ساعت تک بلند بی، ما شمئے ہمراہ ہیں، نہ کزیں۔ مجبوری ضرور استا کہ ہر وہدا حق و تحریک ءِ جد و جہد ءِ گما ہمگام و ہمراہ نہ ہیں، بلے مئے ایمان انت کہ حق و تحریک ءِ واسطہ ما نندیں، وپسیں، جیڑیں۔ حق و تحریک تئی ایں، منی ایں، بلوچ ئیگ ایں، بلوچستان ءِ ہر جاگہ ئیگ ایں، ہر چک ئیگ ایں، آئی ءَ گوں حق و تحریک وابستہ ایں۔ مروچی ادا سیاست نوکیں وجہ جوڑ کتہ مخلوقات ءَ۔ خدائی روبا، روبا نہ، روبا ڈونڈوارے مشکے پدا ورگ ءِ واسطہ ایدگہ جانور ءَ چاری لچی ہنر کے کنت واجہ وتی مشکا گپت و شکارا وتی واہ۔ اے بے مراد، من نزاناں انسان ءَ چے بلا۔ اے قوم پرست چہ ہمے روبا گنتر واجہ، انچو منافقت، انچو پلینڈی۔ یک حیوانے جانورے کہ آئی ءِ لچی و آڈالی گندگ و با پدرا، بلے اے بے مراد انگت کی چیز ءَ را ما واجہ چے بسمجھیں۔ گزارشات ایش کہ پدا ما یک برے گوشگ لوٹاں کہ بلوچ قوم ءِ اے وقتا منافقانہ طرز سیاست بلوچ قوم نہ کنت، نہ حق دو تحریک آئی ءَ را اجازت دنت۔ ہر کسے ءَ را ہرچی کنگی آئی راہ پچ انت۔ اگاں شمارا سرنا کنگی برے وتی اقتدار ءِ واسطہ، وتی اسمبلی ءِ واسطہ شمارا اجازت ہے، شمارا ہمے بوٹ چاٹی مبارک بات۔ بلوچ قوم ءِ نیمگا شما ہچ نہ منتخب بوتگے، نہ کہ بلوچ شمارا وتی ووٹا دنت، ضائع کنت۔ ہاں، مرچی تو نندے کہ ترا بلوچ قوم ءِ دوست، بلوچ قوم ءِ جماعت سمجھے۔ من زاناں تو کجام وڑا وترا واجہ بلوچ قوم ءِ دوست و جماعت وابستہ سمجھے۔ تئی کرا چے بچتا بلوچ قوم ءِ دوست و وابستہی؟ سکے روچا تو گوں ٹالکی چمپلی آئے تھے۔ مرچی ما شمجا مئے روزگار جنگ بوتا۔ ما بزگ مئے لاچار ہیں۔ ہمے واجہ زی پرپٹے گونا ککے پرے نیستا۔ مرچی یورپا بگر، گلفا بگر، ملک ءِ ٹوہیں شہرانی توکا بلڈنگ مکا۔ آیا گڑا بلوچ قوم مئے مڈی کجا ہے؟ ہمے نیا بلڈنگ، بلڈنگ ءِ چکا۔ شرم ءِ گپ انت۔ تو بلوچ قوم ءِ دوست ئے؟ بلوچ قوم وابستہ چتو بہ بی؟ او پدا بلوچ قوم ءِ کہ سالاں لوٹوک بیتا کہ مارا ہدا لیڈرے بدنت کہ کدے ما وتی حق و حقوق ءِ جست پرسے کت بکنیں۔ مرچی بلوچ قوم ءَ را جماعت بھی رستہ حق دو تحریک ءِ، اگاں تحریک ءِ بلوچ قوم ءِ جماعت باندا بیت، بلوچ قوم ءِ جماعت ءِ، آ چاہے حزب اللہ ءِ، آ چاہے جماعت اسلامی ءِ، بلے بلوچ قوم ءِ کہ ما آئی ءِ گوما وابستہ ہے۔ ترا ہرچی کنگی ترا منت نہیں۔ تو چر مسلم لیگ ءِ کتا نشتے سب روچ سجدہ کرے۔ پیپلز پارٹی کٹا کپتگے، شپ روچ سلسلہ کرے، جماعت اسلامی آ چہ خراب ہے۔ شرم آیگ لوٹی ترا۔ تو وتی وزارت و اقتدار خاطرا واجہ ہمے مردمانی شپ و روچ دست و پاداں گرے، سجدہ کنے۔ آیا مرچی ہمے مردم، ہمے جماعتاں کہ تو نہ مننے، چاہے جماعت اسلامی اے مردماں چہ حراب تر بوتا؟ تو مثال بیا درگیج کہ مرچی بلوچستان توکا اپریشن، جبر، زیادتی کجا فیڈرل پارٹی دورا زیادہ بوتا؟ پیپلز پارٹی آئی واضح نشان انت مرچی۔ تو گوشے کہ جی واجہ پیپلز پارٹی منی دوست ہے، مسلم لیگ منی دوست ہے۔ آ واجہ تئی دوست بلے بیت کت کن، بلوچ چاگرد ء بلوچ قوم ء دوست نہ آں۔ بلوچ قوم ء دوست حق دو تحریک ء، بلوچ قوم ء لیڈر واجہ ہدایت الرحمان ء، واجہ ہدایت الرحمان ء کنڈا دور دا، ترا پریشان بیگ ء ضرورت نہ۔ تئی نگنی چرپ نہ بیت، بتچ۔ نی تو وتی ہمے نگنے چرپ کنے، مزید ہیلا ہنر کنے، خدائی کہ تئی گٹا چہ ہم مردم در کننت۔ بس کا منافقتا۔ بلوچ قوم ء را تو وتی منافقت و دو نمبریا اے لہجہ نیارتگ کہ مرچی بلوچ قوم بے بنندی گوں تو یک گپے بجن۔ گزارشات کناں کہ ما ہبر بھی باز کو، مئے واجہ محترم نشتگ آنی وشیں ہبر مارا اشکنگی آں۔ تو اجازت ء چہ پیش گونڈکیں یک غزلے کہ آ مئے چاگرد ء بابت ء۔ دن بھی تاریک ہوا، رات بھی تاریک ہوئی۔ دن بھی تاریک ہوا، رات بھی تاریک ہوئی۔ گاؤں کے پرزے اڑے، شہر کی تضحیک ہوئی۔ گاؤں کے پرزے اڑے، شہر کی تضحیک ہوئی۔ وقت کے ساتھ سنورتا ہی گیا سارا جہاں۔ اپنی حالات نہ میرے دوست کبھی ٹھیک ہوئی۔ بے حسی کا ہوا کچھ، بے حسی کا ہوا کچھ، بے حسی کا ہوا کچھ تسلط قائم، کہ تباہی سے نہ پیدا کوئی تحریک ہوئی۔ راستے ٹوٹ پڑے، راستے ٹوٹ پڑے چاروں طرف سے مجھ پر، جب سفر میں کبھی منزل میرے نزدیک ہوئی۔ وہ تو بدظن ہی رہا مری میرے بارے میں، پھر مجھے اس پر نہ کوئی کبھی تضحیک ہوا۔ شمئے لک منت۔ امید کناں کہ ما تمام وتی زند کہ ہمے منافقانہ طرز سیاست ء گوازینتگ، شاید حق دو تحریک واسطہ ما ہچ نہ داتگ۔ حق دو تحریک، من تو خیر کوئٹہ چہ ادا کایاں کہ من وابستہ ہمدا تربت آں۔ گزارشات ایش کہ مرچی حق دو تحریک ء چہ کوہلو بارکھان ء مردم غریب انت، آ پنڈال ء توکا نشتگ انت، کاینت، من مرچی سلام ہمے مخلوقات ء را کناں۔ آفرین انت واجہ شمارا، شما شعور ء را شمارا آگاہ کتگ۔ خدائی دوستیا وتی شعور ء را مزید علمی بنیادا، سائنسی بنیادا کارمرز ببندے۔ نہ کہ وتی شعور ء، وتی زانت ء، وتی علم ء اے دو نمبر و منافقتانی غلامی ء بروئے یلہ بدیے۔ اگاں شما ایشانی یلہ دا منی واجہ، باندا پدا مارا شمارا ہمے چیک پوسٹانی سرا ٹورو کناں کہ زیکے روچا گوما گوں شما کتگے۔ گزارشات ایش واجہ ہدایت الرحمن، شمئے جہدارا من مرچی آفرین، منی کرا الفاظ نے کہ من چتو بچکاں وتی دلے سرا بیارا ببنداں۔ گزارشات ایش کہ من کمزور و گناہگاریں مردمے آں، لیکن اے تحریک ء ہمیچو خدمت پہ اے چاگرد ء اے مخلوقات ء واسطہ باز انت کہ آ یک غریب مردمے باید آئی ء بسوچی بجیڑی۔ ہمے تربت چہ کوئٹہ واجہ 200 جاگہ مارا راہ واجہ ٹورو کتگے۔ راہ مارا جن چک گوں بوتا بے پردگی نزانتگے کہ ما تو مارے بلوچ کو مارا روایت است۔ اڑے بے شرم، مرچی ہدایت الرحمن اے گل لینتگا تو ادا اے گپا وشے کہ بلوچ کو مزید ٹورو بی، بلوچ لج و ننگ و ناموس سرا مزید ہمے دری مردم بیا لیب بکنا۔ اے تئی چے سیاست ہے؟ مرچی ہمے سیاسی گاریں مہلوک کہ بیگواہ بوتا، واجہ ہدایت الرحمان و تحریک سنگتانی جہد بدولتا انٹرنیشنلی آواز ہوتا، مرچی آہانی سراغ احسانات بوگا۔ باز ایدگہ مئے ادا ڈسکو ءِ مردم نشتہ کہ آ وتی نام ءَ کنگا انت۔ زی یک قوم پرست جماعت وسیں اسٹیٹمنٹ وجہ رد عمل کتگے کہ ما ماہیگیرانی او سیاسی کارکنانی او ٹرالنگ ءِ بابت ءَ مزنیں جد و جہدے کتا، سیکرٹری ءَ مارا یقین دہانی کتا کہ شمئے درستیں معاملات ءَ ما ٹاہیناں۔ منی خیال ءَ واجہ ہدایت الرحمان، مئے شمئے اے کوشش کنگا کہ اے مخلوقات و اے غریبانی جد و جہد ءَ پدا آوار جنگ لوٹاں۔ بے شرما، آ ٹیما تو کتگ، تئی دیما جماعت و تحریک نہ بوتا۔ منی واجہ، مئے وڑیں یک غریبے بوتا تو ریپیتا۔ مرچی حق دو تحریک تو سٹک جنے ادا انچکہ گونڈیں غلطی کرے۔ آ یا تئی ادا نکے روچ و رحمان یہ وڑیں دروگے بندگ۔ بے شرم، شرمیں مقام مرچی۔ تو مرچی بے لج، بے ننگ، بے حیا، ترا کجا لفظ اعزازات ببخشی کہ تو مرچی اے وڑیں کار کنگا ہے۔ مرچی ہمے مخلوقاتاں، ایشانی اے مخلوقات ءِ ہجوم ءِ تہا انچیں مردم بھی گوں کہ آئی ءَ بلکہ بیچارگ ءَ دو وقت آس ہم روک نہ بیت۔ آئی معاشی حالات ہمے وڑا نزوراں۔ ہمے مخلوقات ءِ جہد انت۔ ہمے مخلوقات مرچی شعوری علمی بنیاد ءَ واجہ اعجاز الرحمان ءَ تیار کتگ۔ اے مخلوقات ءِ جد و جہد ءَ بے ننگ۔ تو وتی وی آئی پی و اے سی ءَ نشتگ ئے، مرچی ہمے غریبانی جد و جہد ءَ پدا کائے پلگ لوٹ ئے۔ خدا شمارا بگی، خدا شمارا نگی، حق دو تحریک شمارا گیت، بلوچ عوام شمارا گیت۔ خدا را، خدا را پدا گوں شما ما ہمے گزارشات کنے، بس کنے، انچو پلینڈی، انچو دروگ بندگا، منی خیالا جندے زاگ و چک سنگسار بکنا۔ بلے بلوچ قوم کجا بوتا؟ اے بے ننگیں روچ و رحمانی دروگ بندگ معاشرتا، بلوچ روایتا، بلوچ لوگ و میتگانی تہا اے وڑے بے ننگیں، بے شانیں دروگ بندوکا پیشا وجہ چون کتگے، پونزار وجہ لکیرے داستگے، یا وا آئی سنگسار کتگے، یا وا آئی زبانا رو برتگے، گنگ بی بی چد دیم دروگ بست مکان۔ نی شما منا بگوشے کہ چے کنگ لوٹاں؟ آ شمارا معاف انت۔ خدا را منی بے ادبی کنگ ایز یک کارکن حق دو تحریک ءِ۔ ما وتی لیڈرشپ ءَ، وتی عوام ءَ، وتی ورکر ءَ را بلوچ بلوچ آئی گزارشات کناں، واجہ ایشاں پہل کنے، بلتے۔ اگاں گندے چدو دیم شما باز نیتکے، واجہ ہدایت رحمان، گڑا مارا ہچی مگو۔ گڑا مارا ہچی مگو، ہر فورم ءَ، ہر جاگہ ءَ بلوچ ذی شعور، با علم، زانتکار، انٹلیکچوئل سرپد بہ بی۔ ایشاں گندے حق دو تحریک ءِ بارہ کمک زبان درازی کو، بگو واجہ وتی زبانا بند کن، وگرنہ منی کرا منا چری بھی تیز ہیں گوں جیبا، وتی زبانا بولی۔ بے شرم، ترا کجا زبانا گپ جنا؟ تو اگر سیاست بزانتے، مرچی اے درو پولیٹیکل زانتکاریں سنگتاں گوں تو سیاست کتگتے۔ نہ تو سیاست زانے، نہ تو بلوچیت زانے، نہ تو روایت زانے۔ شمئے لک منت، سلامت بات ئے۔ حق دو تحریک شمئے منی ہر بلوچ فرزندیگ انت۔ حق دو تحریک ءِ بابت ءَ ہر کسارا ہرچی کنگی انت، مارا سزا دیاں، مارا کشاں، مارا جناں، قربان انت۔ قربان انت۔ حق دو تحریک واسطہ مئے زاگ زاگ شما آوار بجنے۔ شما چے است مارا با؟ ما چے محسوس بکناں؟ شما مرچی مئے مات و گوہار یتیم انت۔ مرچی ماتانی چمانی ارس بند نہ بنت۔ اے بے بخت نشتگاں انگا وتی بلڈنگ و ماڑیانی سوچاں انت۔ اڑے ترا لعنت بات گو بلوچ قوم پرستی ء قومی جماعتاں۔ پٹ تئی سرے چکا بات۔ تو ترا بلوچ قوم پرست ء بلوچ لیڈر گشے۔ ہزار نالت۔ گزارشاتی نہ کہ منی گپ مرچی اے با ادب، با علم اسٹیج سرا اے وڑے الفاظات ادا بکنا پیشاں۔ گزارشات سے اسٹڈی بکنے تحریکانی توکا۔ بارہ قومانی توکا اے وڑے ہنر ساز، پلینڈ، دلار، لچ لفنگا بوتا۔ آ قوما علمی بنیادا آہانا تنبیہ کتا کہ باز بیائے سرپد بہ بے۔ وہدے کہ سرپد نہ بوتگاں، ما شما دیستگا کہ آ قوما چاہے آنی منی حقیں برات بیت، مرچیگا حق دو تحریک ءِ بابت ءَ چیزے گپ جنت۔ من منت ءَ کناں اگر آ اتک و ٹھیک ہے، نیتک سرے سنگے بجناں، چاہے منی برات ءِ پرواہ ءَ مداراں۔ منا وتی برات ءِ پرواہ نہ، منا وتی چاگرد ءِ پرواہ ہے۔ مرچی وشحالی بلوچستان، گوادر، تربت، مند، زامران، پنجگور، خضدار، کوہلو، بارکھان، کوئٹہ، مستونگ، نوشکی، خوشحالی وابستہ ہے اے تمام چاگرد ءِ مہلوک ءِ۔ تہنا وشحالی، وشحالی ءِ نئے منی واجہ۔ تہنا اے وشحالی ءِ نتیجہ مرچی ہمے مئے یتیمیں قوم پرستان ءَ رستگاں کہ آہاں پہ بلوچ قوم ءِ وشحالی و باندات ءِ بابت ءَ نہ سوچت، مرچی آہانی بدلہ گندگا انت، مرچی نزاناں چون بہ کناں۔ خدائی من سنگتے گوشگا کہ لیڈرانی برے برے جند ءِ لوگ ءَ چک جست کناں، تو مرچاں با واب نہ کپے تو گولی ورگا ئے۔ یقین کنے واجہ، اے گپا اگر ما دروگ بہ بنداں، ما اے آ گپا ما چہ نہ دروگ بندے نہ دروگ ءِ مارا ضرورت ہے۔ چونکہ ہمے مخلوقات مئے بابتا، حق دو تحریک ءِ بابتا دروگ بندی، گڑا آہانی دروگا ما گزارشات کنیں کہ شما دماغ پدر بکنے۔ گولی ورے۔ واجہ گولی پچے مہ وراں۔ مرچی شرمندہ جنینانی دیما واجہ۔ ما زی قوم پرستی و بلوچی اے گپ جتک واجہ۔ مئے ساحل ءِ مردم چو کمزوریں غریبیں مردماں۔ اے ہچ کت نہ کناں۔ اے ما ڈڈیں کوہی مردم وڑو ڈولے بکناں۔ پٹ ترا نالت۔ تو کوہی ڈڈیں مردم گنج کت مرچی۔ ارے شیر ہمے وڑے نہ کہ حسین واڈیلا یا ہدایت رحمان مردے پیوا گپ جنا۔ ہر کسا کہ وتی پتانی چک انت۔ بلوچ قوم ءِ اگہ جد و جہد ءِ توکا ترا چیزے رسیت نہ رسیت، بلے بلوچ یک حقیقی لیڈرے انداز ہبر زانگ بنت کہ آئی ہبر ءِ توکا منافقت نی، مردانہ جرات ہمت آئی آواز ءِ توکا است۔ شما باز منت واجہ، شما وہد ما باز آیا کو۔